C'est le repas, le déjeuner تاع ال BEM. عندك هذه une demi baguette, une boîte de fromage Soummam Délice, deux boîtes, عندك deux boîtes تاع فاش يسموه بيمو sandwich gâteau كرامة. عندك une boîte de thon, زادو نقصوا لنا وحده, بكري كنا زوج. À la place تاع البنان, des années, 10 سنين ولا 20 سنه بالبنان, هاد الخطره عطاونا وحده نكتارين ووحده وسمو هادي وحده jus, boîte de jus, une petite boîte et fruits. Voilà, هذا هو هذا واش يفطر الاستاذ اللي يحرص ولا اللي يؤطر اطار في شهاده التعليم المتوسط. Voilà.